السلام عليكم البنات. اليوم غادي نوجد معكم واحد الاكله خفيفه كتوجد دغيا وكتجي بنينه صراحه. الوليدات كيبغيوها وحتى حنا الكبار كتعجبنا. دونك هادي اونتر غراتان وكيش غادي تجي. دونك كنت كنصور قبيله تاع ما صورت والو. ايسي جي لا بوم دو تير que j'ai mis à cuire à l'eau salée. درتها تسلق في الماء والملح. laisser cuire pour pouvoir faire la purée avec. J'ai 2 petits oignons ici, une carotte et un poireau. Donc je vais éplucher mes légumes et je reviens avec vous. نقطع هادشي ونرجع معكم. فوالا انا رجعت معكم. انا حكيت هذيك خيزويه. لي بوارو تاعي قطعتهم مع البصيله. البطاطا هي طابت. ها هي غادي نمعسها دابا مع معلقه تاع المعدنوس، الملحه والبزار و ان بتي بو دو بور. وغادي نحتاج واحد البواطه ديال الطون. Donc voilà, j'ai râpé la carotte que j'avais tout à l'heure. J'ai coupé, j'ai émincé mon poireau et les oignons aussi, que je vais faire revenir ici avec un petit peu d'huile. Voilà, mes pommes de terre sont cuites, que je vais écraser avec une noisette de beurre et une cuillère du persil haché, et sel et poivre. Et j'aurai besoin aussi d'une boîte de thon. Donc voilà mes ingrédients. Donc je vais mettre un petit peu d'huile, شوية تاع الزيت. Je vais faire revenir les oignons et mes poireaux dedans avec البصله والبوارو. غادي نشحرهم مع شويه الملحه و السل et un petit peu de poivre que je vais rajouter aussi. Je vais faire exactement pareil aussi avec les carottes. Je vais les faire revenir avec un peu d'huile. Je vais chercher une autre bouteille, celle-là il y en a plus. Et je reviens avec vous. Voilà, je vais rajouter un peu de sel et un petit peu de poivre. Et je laisse cuire encore un petit peu. Je ferai exactement pareil avec les carottes. Ici, j'ai écrasé les pommes de terre. Je vais rajouter un petit peu de poivre, pareil. Et un petit peu de sel. Et mon persil, المعدنوس، الملحة والبزار، نزيدو المعدنوس ونكملو المعيس. انا نسالي هادشي ونرجع معكم. جو كونتينيو نغير. انا رجعت معكم. هنايا انا شحرت لي بواغو والبصله، شحرت هذيك الجزره خيزويه. هنايا هاني معست البطاطا مع البصله مع البزار، سمحوا لي، مع البزار والملحه والمعدنوس. هنايا هذيك البواطه ديال الطون خديتها انا ديال الماء ناتور. شحال فيها هذه؟ والله ما عرفت. 140 غرام، فيها 140 غرام. دابا غادي ندوز نوجد معكم لا بيشاميل. لا بيشاميل عندي هنايا 50 غرام ديال الزبده، 50 غرام دو بور. Ça 50 grammes de beurre ici avec, il est où ma cuillère, voilà, avec 2 bonnes cuillères à soupe de farine. جوج معالق كبار عامرين تاع الطحين الدقيق الابيض. فوالا نرجع فوق النار. du sel, et je vais rajouter un petit peu de poivre. شويه تاع البصل
Voilà, شويه تاع البزار. Je laisse cuire un petit peu la farine avec le beurre. نحمر شويه هذاك الدقيق في الزبده باش ما يجيناش خضر، هكا باش هذيك لا بيشاميل ديالنا ما تضرناش كي ناكلو لو غراتان كيش ديالنا. فوالا ابوبخي 3-4 minutes. Bon, ma casserole elle est fait bien chaude, donc ma farine elle a déjà pris une couleur un petit peu bronzée là. Un coup de soleil. انا طابت شويه عندي هنايا داك الدقيق لان الكاسرونه ديالي كنت خليتها بالقربوطه وزيتها طابت. دونك فوالا هنايا عندي 300 مليلتر ديال الحليب، 300 مليلتر دو لait que je vais rajouter. Et voilà. Et je vais remuer jusqu'à que ça devienne un petit peu plus épais. غادي نبدا نحرك فيه بحال هكا استمر في التحركه تيبدا يعقد عندي يتجمع شويه ماشي بزاف باسكو غادي يكمل لا كويسون ديالو في الفران. جو في كونتينيو كوم سا و جو ريفين افيك فو. يلا هنا راجعه معكم. انا رجعت معكم. لا تكستور ديالو خاصها تكون بحال هكا. انا غادي نطفي عليه ما يتقلش بزاف لان مازال غادي يكمل الطياب ديالو في الفران. Sa texture comme ça c'est bon parce qu'il va finir sa cuisson au four avec tous les ingrédients. Donc moi je vais éteindre là maintenant le feu. Voilà. Je vais laisser de côté ça. Donc là j'ai pris un moule que j'ai beurré, sur lequel je vais mettre la pomme de terre que je vais étaler ici. هنايا خليت واحد المول دهنته بالزبده، غادي نسرح فيه الزبده غنسرح فيه البطاطا. كنصور اختي مشات عليا اليوم وراني شويه زعفانه دونك راني كنصور وكنطيب ميم طون. دونك غادي نسرح هاد البطاطا هنايا في المول باش ما نغلطش ونرجع معكم. Voilà, j'ai étalé mes pommes de terre. Je les ai montées un petit peu ici là sur les bords de mon moule. Voilà. سرحت البطاطا ديالي هنايا مزيان كما كتشوفوا، طلعتها شويه على الجوانب ديال المول ديالي اللي غيدخل الفران. نديرها بحال هكا. ودابا غادي ندوز ناخذ les poireaux, les pommes ou les oignons صفري. هنايا البورو مع هذيك البصله نديرهم هنا داخل هكا نسرحهم مزيان. فوالا جيطاب تو بيان هاد الاكله راه كتجي زوينه صراحه. انا وليداتي تتعجبهم بزاف بحال هكا كياكلوا ليا لي كاروط. انا ولادي متياكلوهمش طايبين، كيبغيوهم خضرين ولا بحال هكا كياكلوهم. دابا جو في راجوتي لي كاروط. كنحيد كلشي من التبصير كما كتشوفوني شاف ما بغيت حتى حاجه تضيع. فوالا نزيد لي كاروط هكا تما نصلحهم تاع الجوانب بحال هكا. ودابا غادي نزيد هذيك لا بيشاميل من الفوق وندخل كلشي يطيب في الفران وندير انا على 200 درجه. Je vais rajouter ma préparation de béchamel, un peu de fromage râpé. نسيت نحط لكم شي فرomage محكوك ماشي ضروري اللي بغا. انا غادي نحك واحد شويه حيت ما بقاليش هذاك اللي محكوك. Et après je vais mettre tout à cuire à 200 degrés au four. غندير هذيك لا بريباراسيون الاول. نحركها
Et je rajoute tout. نكمل نصلح هادشي ونرجع معكم. في اخباركم باللي نسيت ما درتش الطون. غادي نديرو كامل. J'ai oublié de mettre le thon. Voilà. Ah, aujourd'hui il y a pas ma soeur, ما كايناش اختي. ضغط صافي. هو محطوط قدامي. والله الا نسيت. انا نحرك شويه نديرو هنا ونحرك شويه لاصوص هادي باش يتخشى لداخل ونعاود نرجع معكم. انا j'essaye de pousser le thon en dessous de ma sauce béchamel parce que j'ai complètement oublié de le mettre avant. Donc aujourd'hui je suis pas bien, il n'y a plus ma soeur avec moi, je suis toute seule, je dois filmer, je dois faire cuisiner. Donc اسمحوا لي، je suis désolée. اسمحوا لي اختي مشات وراني شويه تالفه، نسيت ما درتش الطون. دابا ماشي مشكل انا درتو، ما حاولت ندخلو هنايا تحت لاصوص باش ما يتحرقش. فوالا ها هو. دابا غادي نحك عليه شويه تاع الفرماج ونرجع معكم. J'ai râpé mon fromage par-dessus et là je vais le faire rentrer cuire à 200 degrés à peu près un quart d'heure. Tout est cuit là, donc il n'a pas besoin de cuisson, juste que le fromage soit fondu et doré un petit peu, gratiné. غادي ندخلها تحمر شويه في الفران. كلشي راه طايب، غادي ياخذ معنا واحد ربع ساعه هكاك، 15 دقيقه ونعاود نرجع معكم. نسيت ما وريتكمش، مشيت تقديت اليوم ولقيت هذا الهنديه، حنا كنقولوا لها تين الشوكي، وفي شحال فرحت يا البنات ما تصوروش. صافي تري لونطون بزاف هادي ما كليتوش، وكي شفتو هنايا لقيتو خديت هاد الحبيبات باش نذوق. فوالا كتبدا تسيبلا تنوريها للبنات. فوالا هو الكراتان ديالنا، كراتان كيش ديالنا وجاد. لو بلاي بري كيجي بحال هكا، كيجي غزال وكيجي بنين. نتمنى تجربوه بالصحه والراحه، سي تري بون. ها هو الكراتان ديالنا كيفاش كيجي. سي ان كراتان كيش، تيجي غزال بحال هكا. انا قطعته باش نوريكم. هذا مع اون سالاد دو طوماط، سي مانيفيك. وبالصحه والراحه.